Welcome back ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ اڄ اسان وٽ سڪو انڌو هڪ هڪڙو ڊرائيور آهي اهو موجود آهي مهمان آهي جي سائين سائين سڪو پاڻ انڌا ڪٿي صاحب وياسين توهان هيڏي منهن ڪري ويهو برائي سائين مهرباني سمجهو مان گاڏي جو هلايان توهان کي شيشي ۾ ڏسان ٿو توهان مائي آهيو ڏسو توهان سامهون ٿي ويهو تاڪه ناظرين به توهان کي ڏسن ته انڌو ڊرائيور ڪيئن مطلب او استاد هي نمبر به ڀرجي ويو آ. هائو. مسئلو اهو آ گاڏي جو جيڪو اڳيون ٽائر آ نه اهو پنچر آ جيڪو پويون آ نه اهو اسپيئر ۾ پنچر پيو آ جيڪو هيڏهون وارو آ سڄي پاسي وارو ته اهو ان ۾ گهٽ هوا آهي پوء هاڻي جيئن تون چوين مان اهو ڪيان. هيڏي هڪڙي هيڏي هڪڙو منٽ هيڏي آ هڪڙو منٽ هيڏي اچ ها هيڏي آ اڙي ابا هاڻي جائي هاڻي نه بس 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 ابا هاڻي مان نه هلندم نه ته گاڏي تي هلو. ڏسو پروگرام شروع ٿي ويو آهي بريڪ کان واپس اچي ويا آهيون توهان اهو بريڪ ۾ ڇو نه پيا ڪري ڇڏيو اها ڳالهه. هلندي پروگرام وچ ۾ اچي ويو آهي ڪٽي. نه ڪو بس بيهه ته ڪٽيندي ماڻهو چوندا اهو شاگرد جي عزت نه ٿو ڪري هڪ هاڻي مان کي ڏنڊي هڻ بس ڪهڙي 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 عزت هوندي آهي. اڙي بابا هيڏو بيٺو آهيان هيڏو سامهون سڌو هي استاد ڏسو توهان ڇڏيو ابا يار ها هلي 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 ابا يار ابا مري ويو مان کي چڪ نه پائي ابا هل چڪ مون کي هنيو آ توهان هاڻي هلن وڃ وڃ گيٽ ٽائر جو پنچر ڪڍائي. ڏسو گهڙي اهو پروگرام هلي ٿو ٿي. پروگرام هڪ ته اسان کان ايڊٽ ۾ مسئلو ٿي ويندو وڏو توهان اهو ڇا ٿا ڪيو. هڪڙو منٽ سائين هڪڙو منٽ مان وات اگهي وٺان. ڏاڍو جيڪو آهي ڪنو هٿ اٿس گريس ۾ لڳل هوس نه. هٿ منهنجي کي چڪ وڌو توهان. سائين توهان کي گريس لڳل آهي ڇا؟ گريس مان سائين گاڏين جا گريس چينج ڪندو آهيان ڇا؟ اڇا معنيٰ پوء توهان جو شايد رنگ اهڙو هوندو معاف ڪجو. توهان پهريان گريس شايد پڪي آيا هوندؤ. اڇا اڇا. اڇا مون کي سمجهه ۾ نٿو اچي ته اهو توهان شيشي ۾ ڇا ڏٺو مطلب مائي ويٺي هئي ڪا. پاڻ جيڪو آهي سو شيشي تي هياسين. جي. ها سائين مان گاڏي هلايان ٿو پيو مان دل جي روشني سان شيشي کي جيڪو آهي ڏٺو ته جيئن ته مون کي استاد پرويز پرواني ٻڌايو ته هتي مائي سهڻي ويٺي آهي. اڇا. ڀر ۾ ان جو مڙس ويٺو آهي مائي سهڻي آهي ڏاڍي. ته مان جيڪو آهي سو ان تي ٽيڪ تي گاڏي هلايان پيو. ٽيڪ تي گاڏي هلائي پهتو ته مڙس کي جيڪو آهي سو ڪاوڙ آئي. سڌو مون ڏي هليو آيو. چئي ته استاد پنهنجي شيشي کي پاسيرو ڪر. مان چيو ڇو شيشي کي پاسيرو ڪيان؟ مان شيشي کي پاسيرو ڪيان ته پويان گاڏي لڳي ڇا؟ اسان وٽ وري هڪڙو معنيٰ آئيڊيا هوندو آهي نه هڪڙو سائين. ڇا هوندو آهي؟ آئيڊيا. آئيڊيا آئيڊيا هوندو آهي ڳالهائڻ جو. ته مان جيڪو آهي مان چيو ڇو گاڏي هڻان ڇا شيشي کي پاسيرو ڪيان؟ ائين جو ڪيومانس ته هو چڙي پيو. اڇا. توهان کي تميز ناهي، توهان ائين ناهيو، فيملين وارا ناهيو، ڇو ناهيو فيملين وارا؟ اسان کي پنهنجا ٻار ٻچا آهن. اڇا مطلب مسافرن سان توهان جو جيڪو رويو آهي اهو ڏاڍو خراب هوندو آهي اڪثر مسافر اهو شڪايت به ڪندا رهندا آهن ته ڊرائيورن جو جيڪو رويو آهي اهو صحيح نه هوندو آهي. صحيح ڪيئن نه هوندو آهي هنن جا اهو اسان کي جاهل سمجهندا آهن اسان کي چوندا آهن اڻپڙهيل آهن اهي استاد منهنجو بي اي پاس هو هاڻي ٻڌاء اڇا بي اي پاس استاد هو بي اي پاس پرويز پروانو ها نوڪري ايس ايڇ او جي ملي نوڪري نه کپي شوق آهي نه گاڏي هلائڻ جو شوق آهي نه. اڇا ته اهو ٻڌايو ته توهان شاديون گهڻيون ڪيون آهن اڪثر اسان ڏٺا آهن ته ڊرائيور ٽي ٽي چار چار شاديون ڪندا آهن بلڪه هر شهر ۾ انهن جي شادي ٿيل هوندي آهي جنهن شهر ۾ بريڪ هڻندا آهن جتي به اسٽاپ ڪندا آهن اتي انهن جو گهر هوندو آهي پنهنجو توهان جون گهڻيون شاديون ٿيل آهن. ماشاءالله سائين اسان جيڪو آهي سو منهنجي والد صاحب جون به جيڪو آهي سو شاديون گهڻيون هيون. توهان جي والد صاحب جي شادي ٿيل هئي مطلب. مان باقي ڇا سائنس جي ايجاد آهيان ڇا. اڇا مطلب. معاف ڪجان ٿورو مشڪرو آهيان مان. نه مان اهو پيو چوان توهان جا گهڻا والد صاحب آهن منهنجو مطلب آهي ته توهان جون گهڻيون شاديون ٿيل آهن توهان جون توهان جي والد صاحب جون نه. سائين اسان غريب ماڻهو اسان هڪڙو ئي پيء جيڪو آهي رکي سگهون ٿا. اڇا اڇا. توهان هاڻي امير ماڻهو توهان ته ٻه ٽي ٻه ٽي به رکي سگهو ٿا. مان مشڪرو آهيان ٿورو ها معاف ڪجانء سائين. مان مسافرن کي به ڏاڍو کلائيندو آهيان. مسافرن جي ڳالهه توهان شادين وارو سوال توهان ڦيرائي ٿا وڃو. شادي جو ڪم مان نه ڪئي آهي اڃا سائين. اڇا. ها سوچان ٿو سوچان ٿو ڪا ملي وڃي. اڇا اڇا مطلب توهان جي افعالن جي ڪري شايد ڪوئي سڱ نه ڏيندو نه نه سائين اسان جو ٽيم ناهي نه گهر ۾ ويهون نه. اڇا. شادي اهو ڪري جيڪو گهر ۾ ويهي نه سائين. اڇا اڇا ڀلا توهان جو اهو جيڪو مڇون توهان رکيون آهن اهي واقعي مڇون يا نڪ کي ڪنهن انڊر لائن ڪري ڇڏيو آهي. سائين هاڻي اها مزي جي ڳالهه ٿو ٻڌايان توهان کي مان. اڇا. استاد مهدي حسن جيڪو آهي سو وڏو هو ته سائين ڪلاسيڪل سنگر هيو بلڪل. بلڪل تجهڪو اپنا نا بنايا تو ميرا وڏو وڏو سنگر هيو اهو مڪينيڪل مستري هو مان هڪ دفعو ننڍو هوم مان لاهور گاڏي ڪاهي هيس استاد توهان هڪ دفعو ننڍا هيو ٻيا ٽي چار دفعا ننڍا هوندا آهن. سائين توهان ته وري ٽينڪر اهڙا سوال ٿا ڪيو ابتا سبتا هاڻي توهان سان ڪير منهن ڏيندو. مطلب توهان ڪيئن ڪمبينيشن ڪيئن ڪيو اهو توهان استاد مهدي حسن ڪٿي ۽ هڪڙو ڊرائيور ڪٿي جيڪو ڪوچ هلائي ٿو. سائين اهو پهريان مڪينيڪل هو. مطلب مڪينڪ هيو مڪينڪ ٺيڪ آ اهو ننڍي لاء هيو. باجو هلائيندو هو. باجو هلائيندو هو ننڍي ننڍي فنڪارن سان. مان هسٽري ٻڌايان ٿو. هاڻي ته وڏو فنڪار ٿي ويو. هو پاڻ ئي ٻڌائيندو هو. پوء جيڪو آهي سو استاد ميجر سر کي جيڪو آهي سو ايڏي خبر پوندي جو گاڏي کي سنگهي ڪري چوندو هو هن گاڏي جو جيڪو آهي سو ٽيپٽ سڙي ويو آهي. هن گاڏي جو جيڪو آهي سو گيسڪٽ سڙي وئي آهي. ائين ائين سنگهي ڪري ٻڌائي پري کان گاڏي جو بنٽ نه کوليو. بنٽ کوليو بنٽ بند آهي. ٻڌو اٿئي بانٽ بند آ اهو سنگهي ڪري ٻڌائيندو. توهان مطلب ان مان متاثر ٿي اهي مڇون رکيون آهن. مان استاد سلام وري فنڪار ٿيو تمام وڏو فنڪار ٿيو سائين. اڇا اڇا. انڊيا وارن نقل ڪئي سائين انڊيا وارن نقل ڪئي. اڇا اڪثر اهو ڏٺو ويو آهي ته ايڪسيڊنٽ کان پوء ڊرائيور فرار ٿي ويندو آهي فرار ٿيڻ جي ڇا وجه آهي؟ فرار نه ٿيندو آهي ڊرائيور اتي موجود هوندو آهي پر ماڻهن کي خبر نه هوندي آهي ڪهڙو آهي. اڇا. ڊرائيور اتي موجود هوندو آهي هاڻي اسان اسان ڇا ڪندا آهيون اسان ڏسو نه هاڻي هاڻي اڄڪلهه ايڪسيڊنٽ تمام گهڻا ٿا ٿين نه ته خدا نخواسته سائين لوهي گهوڙي ٿيا نه ماڻهو گاڏيون گهڻيون ٿيون روڊ ننڍا ٿي ويا روڊ سوڙها گاڏيون گهڻيون هاڻي مان ڇا ڪندو آهيان هاڻي مطلب روڊن جو ڏوهه آهي روڊ خراب هي هي جي ماڻهو ڪير ڏسي نه ته ڊرائيور ڪير آهي اڇا هاڻي هي گاڏي هلدي اچي ٿي هلدي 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 هي گاڏي مان هلايان ٿو فرض ڪي مان گاڏي هلائي جي هي اچان ٿو مان گاڏي هلايان ٿو نه هي مان گاڏي ٿي هلي ڌم ايڪسيڊنٽ ٿي ويو تون مري وئي جي ٽي چار ماڻهو مري ويا مان لهي ڪري بيهي رهيم لهي ڪري بيهي رهيم هي لاٿم هي ڪري بيهي رهيس. ڪير آ ڪير آ ڪير آ ڪير ڪير آ ڪير آ ڪير آ هو چيو ڊرائيور ڪير ڊرائيور ڊرائيور ڀڄي ويو ڀڄي ويو ڀڄي ويو ڪنڊيڪٽر اسان جو پهريون رڙ ڪندو اڇا پهريون اسان جو ڪنڊيڪٽر رڙ ڪندو ڊرائيور ڀڄي ويو ڊرائيور ڀڄي ويو ڪنڊيڪٽر به وري مسافر ٿي ويندو اڇا ڊرائيور ڀڄي ويو ڊرائيور ڀڄي ويو اسان موجود اتي هوندا آهيون فرض ڪري جاڪيٽ مان لاهي ڪري رکي ڇڏي ٽوپي لاهي رکي ڇڏي مطلب توهان حليو چينج ڪري ڇڏيندا حليو چينج ڪري چشمو لاهي رکي ڇڏيو هلو اڇا ڀلا اهو ٻڌايو ته ٻار ڪيترا آهن توهان کي هيڏي مان شادي نه ڪئي آهي باقي ٻار تنهنجي پڻي جا آهن ڇا؟ نه مطلب ٿيندو آهي نه اڪثر. نه ٻار جو پڇين ٿو ته تنهنجي پيء ڇڏي ويو نه ڇا؟ ٻارن ٿيڻ جي لاء شادي هئڻ ضروري ناهي توهان ڊرائيور ماڻهو آهيو ڪٿي به هليا ويندا آهيو ته ٻار ته گهڻا هوندا نه توهان کي. ٻار جيڪو آهي سو اهي ڪنڊيڪٽر اسان جا ٻار آهن ٻيو باقي ڇا آهي. اڇا مطلب ڪنڊيڪٽر ۽ ڪلينر جيڪي توهان سان گڏ هوندا آهن جيڪي شاگرد هوندا آهن هن وقت تائين ڪيترا شاگرد توهان پيدا ڪيا آهن پنهنجا؟ سائين الله جي مهرباني سان تقريبن 60 کن شاگرد آهن منهنجا. اهي توهان پاڻ پيدا ڪيا آهن؟ ها ۽ سڄا ئي ماشاءالله ڇا ٻڌايانو ڪاٿي ويٺا آهيو؟ سائين هيڏي ويٺو آهيان. هيڏي سڄا مون وانگر چنڊ اٿئي. اڇا اڇا هي جيڪو هاڻي اچي ٿو گهڙي گهڙي ڊسٽرب ٿو ڪري اسان کي اهو به توهان جو ان سائين ڪنڊيڪٽر شاگرد تقريبن آهي. مان توهان کي ڇا ٻڌايان. هل هل جي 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 او ڪيچ ڪينجهر تي ٿر مندر تي ٿر نگر تي توکي جيء ۾ جايون مان ڏيندس تنهنجي ادب ۾. لک لعنت اٿئي منهن ۾. هيڏي ڦيرايو توهان. هيڏي وچان سائين معاف ڪجو لک لعنت اٿئي منهن ۾. ٻڌ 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 ٻڌايو ٻڌو استاد سائين ڪالهه سان لائيٽ نه ڀڃي ڇڏيو هي ڊرائيور ڏسو ڏسو ويهي رهو هتي بس ويهي رهو سائين هيڏي هلدي پروگرام ڀڳو هلدي پروگرام ۾ جيئن توهان مطلب هتي مان ويٺو آهيان توهان مون کي ٿا هڻو گهڙي گهڙي. سائين معاف ڪجو سائين معاف ڪجو. ويهو توهان هيڏي اري بابا توهان هوڏي هلي پروگرام ڏسو. اسي لڳي اسي لڳي اسي لڳي وئي ڀڄو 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 هلو هل هل هل. هيڏي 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 ويهو سائين هيڏي ڪرسي تي ويهو هيڏي ويو بس ويو هليو. اڇا اڪثر ڊرائيور چوندا آهن ته اهو ڊرائيور ئي ناهي جيڪو جهيڙو نه ڪري ته توهان جهيڙا به ڏاڍا ڪندا آهيو مطلب مشهور آهيو ان ۾. سائين هڪ ڳالهه ٻڌو اسان جهيڙا نه ڪندا آهيون. اڇا. اصل ۾ جيڪو آهي نه جهيڙو اهو ڪندو آهي ماڻهو جيڪو بيستو هوندو آهي. اڇا توهان هونء پاڻ کي عزت وارو ٿا سمجهو. ها ها الله جي مهرباني سڀ مون کي استاد استاد چوندا آهن. استاد ٻئي حساب سان چوندا هوندا نه توهان کي ته توهان مطلب ڊرائيونگ ڪيو پيا ان ڪري استاد چوندا نه ته هونء توهان ڪو ٽيچر ته ناهيو ڪٿي ماستر ته ناهيو پروفيسر ته ناهيو توهان کي استاد چون. هڪ ڳالهه ٻڌاء اهو جيڪو آهي سو اهو ڀلا استاد نه ٿيو اسان جيڪي شاگرد آهن اهي پيدا ٿا ڪيون ڊرائيور ٿي ٿا وڃن سڀاڻي ۽ پوء اهي ايڪسيڊنٽ ڪن ٿا ۽ پوء انساني جانيون ضايع ٿي وڃن ٿيون. اهي ڪنا اهي ڪنا اٿئي. ته توهان انهن کي صحيح سکيا نٿا ڏيو ڊرائيونگ جي. مان مان اڄ تائين ڪو ايڪسيڊنٽ نه ڪيو آهي. ها ٽي چار گڏهه ماريا آهن. اڇا. اهو گڏهه ائين ٿيو جو اسان اچون پيا پنهنجو ڊيرا غازي خان. اڇا. ڊيرا غازي خان جو موڙ آهي اڳتي ايندو ته ڊيرا غازي خان جو موڙ آ ڪوٽ مٺڻ وٽ. اڇا. ڪوٽ مٺڻ وٽ جيئن جيڪو آ سو مزدا تي هجي استاد پرويز پراڻو مان هجان. جي جي. جيئن مٿي اسان جيڪو آ سو ائين اچون پيا تيز رفتار ۾ اسان مزدا هجي ڪيلن جي ڀريل ٻڌو اٿئي ٻڌو ٿا نه. اڇا. ڪيلن جي ڀريل هئي. هيٺون جيڪو آ سو گڏهه ڪنهن فصل کي ڀيل ڪن پيا ان مالڪن ڊڪايو اڇا. اتو سمجهيو اٿئي. توهان ڳالهائيندا رهو سائين. ها فرض ڪيو هي گڏهه بيٺا آهن. ناظرين پروگرام جو وقت ختم ٿي ويو آهي ٽپيڪل ٽاڪ ۾ ۽ گڏهن وري جيڪو آ توهان سو سان سڀاڻي مالڪ هڪل ان کي ملنداسين هڪل الله حافظ ها سائين گڏهه ڳالهايو ڀڳا ڳالهايو ڳالهائيندا رهو. گڏهه ڀڳا ۽ هيئن ڪري جيڪو آ سو سائين ايڪسيڊنٽ ٿي ويو گڏهه جو گڏهه سائين ٻه مري ويا وري اڳتي جيڪو آ سو مان هليو هلدي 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 ٻڌو سائين اڳتي هلو سائين ٻڌو هلو سائين. ٻڌو ها ها ڳالهاء ڳالهاء. اڇا هاڻي سائين آواز وٺي جو توهان جو. او چينج ڪري آيو آهيان ها ٻيو سوال پڇ آخري. ٻڌو سائين ها پوء گڏهن هيئن جيڪو آهي سو ايڪسيڊنٽ ٿيو گڏهن کي جي گاڏي لڳي ته گاڏي جو چيچس ڀڄي پيو ڀڄي پيو ته سڌو پاڻي ها اڇا الله نه ڀلائي تو مارو شاگرد آهين تون ته وار به هئي تي پٽ هاڻي مري وئين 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 ها هلا هاڻي مري وئين پٽ هوسٽ ڀڄي ويو ڇا؟